انچو شما وت سرپد ئے کہ الیکشن نزدیک انت، 8 تاریخ ءَ پاکستان ءَ درستیں عام انتخابات بوگا ہاں اور ہر پولیٹیکل جماعت ءَ وتی کینڈیڈیٹ فیلڈ کتگ انت اور سیاسی مفاہمت جوڑ توڑ یک جمہوری یک حصہ ئے اور الیکشن ءِ یک درستیں بہرے۔ ہما حوالہ ءَ ما پاکستان پیپلز پارٹی ءَ پوریں بلوچستان ءَ وتی کینڈیڈیٹ آورتگ انت۔ گوں مختلف پولیٹیکل پارٹیاں گوں مفاہمت کنگا ہاں، سیاسی ایڈجسٹمنٹ بوگا ہیں، گپ و رپ بوگا ہیں۔ تو یک کنفیوژنے ہمے بوتا کہ حلقہ پی بی 28 ءَ چونکہ پیپلز پارٹی ءِ دو سرکردہ رہنما بیک وقت آہاں وتی فارم جمع کتگ انت و الیکشن ءَ اوشتاتگ انت، بلے چونکہ یکے ءَ را نندگی بوتگ تو مرچی ما نشتگیں سیاسی جماعت ءِ ہرچی کہ مئے سرکردہیں رہنما بوتگ انت و اے فیصلہ کتگ کہ حلقہ پی بی 28 ءَ مئے امیدوار پیپلز پارٹی ءِ میر اصغر رند صاحب انت اور ڈاکٹر برکت بلوچ صاحب میر اصغر ءِ حق ءَ دستبردار بوگا انت۔ و گوں اے شرط ءَ چونکہ ڈاکٹر صاحب مئے یک اہمیں رہنمائے و پاکستان پیپلز پارٹی ءِ یک کوہنیں جیالے، تو آئی اکوموڈیٹ کنگ ہم پارٹی ءِ ذمہ داری انت۔ تو آرا ما متفقہ حاجی ملک شاہ صاحب ءِ سربراہی ءَ ما ہمے فیصلہ کتگ کہ آ مئے مکران ڈویژن ءِ سینیٹ ءِ جنرل الیکشن ءِ سیٹ ءِ امیدوار انت۔ و ما انشاءاللہ تعالی کہ مئے ہرچی کہ امیدوارے الیکشن ءَ کٹیت و کیت انت، آ مستقبل ءَ ڈاکٹر برکت صاحب ءَ را نہ صرف الیکشن ءَ ووٹ کن، بلکیں آئی حق ءَ کار کنت و آئی کامیابی ءِ واستہ ہرچ وڑیں محنت و کوشش کنت۔ درستاں چہ ساری معاملہ اش کہ اے مشورہ کستیں خصوصاً پیپلز پارٹی ءِ مرکزی قیادت اور خصوصاً مکران ءِ دوستانی مشورہ ءَ گوں اے فیصلہ بوتگ کہ ما آنی مکران ءِ سینیٹ ءِ کینڈیڈیٹ اوں۔ تو لہذا مرچی ما میر اصغر رند ءِ حق ءَ پی بی 28 اور ملک شاہ ءِ حق ءَ 259 گوادر ءَ وڈرا کنگا اوں۔ اور آہانی، اور منا امید ہے کہ ما ہمے وڑا یکی دومی ءَ ہمے وڑا کستے مئے معاملہ دیما رو، ما چلیں۔ اور ما اے منی شروع ءَ کستے ہمے بوتا کہ ما یکی دومی ءَ جب تک دوست مہ بیں، سنگت مہ بیں، ما اے محسوس مہ کنیں کہ ما یکی دومی رفیق ایں یا سنگت ایں، لہذا مئے معاملہ دیما نہ رواں۔ تو اے حوالہ کستے مرچی ما پدا یک جاگہ بوتگیں، انشاءاللہ مئے معاملہ دیما رواں اور ما جدوجہد کنیں اور ما وتی کینڈیڈیٹاں کامیاب کنیں۔ اگر شمارا کوشچن ہست، خود کنگ۔ کہ مرچیگیں مئے پریس کانفرنس ءِ مقصد کہ مرچی ڈاکٹر صاحب مئے سینئر و جیالے و پیپل پارٹی کوہنیں سنگتے، ما دوئیناں ہما وقتا جمہوری طریقہ ٹکٹ اپلائی کتا۔ تو پارٹی ءَ کہ ٹکٹ ءِ واستہ منی حق ءَ فیصلہ کتا۔ تو ما مرچی میٹنگ ءِ مقصد ہمش انت کہ ما وتی درائیں مردماں ایڈجسٹ بکنیں۔ تو اے حوالہ مئے ہرچی کہ امیدوار کہ ہستاں، درستاں اے فیصلہ کتا کہ مئے آؤکیں مکران توکا پیپل پارٹی ءِ سینیٹ امیدوار ڈاکٹر صاحب ایں۔ و ما درو پابندیں آئی ءَ انشاءاللہ وتی سینیٹ امیدوار کنیں۔ و ڈاکٹر صاحب مرچی پی بی 2809 ءِ 258، کیچ گوادر، 59 کیچ گوادر۔ ادا منی حق ءَ ریٹائر بیت، ادا این اے حاجی ملک شاہ حق ءَ و مئے ہمراہداری کن انشاءاللہ، چونکہ آ مارا سینئر تریں پارٹی ءَ چہ چما پیسرا اتکا، آ مئے ہمراہداری کنت تو الیکشن پروسس ءَ و ما پابند ایں انشاءاللہ ہرچی کہ the people party کٹو کہ چاریں پلس اسپیشل سیٹ ہے کہ مئے گوار دا موجود ایں۔ تو انشاءاللہ ما آؤکیں وہد ءَ ڈاکٹر صاحب ءِ واستہ کوشش کنیں، بلکہ مئے کمٹمنٹ ہے کہ ڈاکٹر صاحب مئے سینیٹ ءِ امیدوار ایں۔ دومی شکریہ ادا کناں ڈاکٹر صاحب ءِ اور اے ممبران ءِ، بالخصوص میڈم ءِ کہ آتا ادنا شہ دوریں منزلے اور ظہور صاحب ءِ، اصغر صاحب ءِ اور رؤف صاحب ءِ کہ یہ مارا یہ عزت ءَ داتا و مئے یہ مشکل مزنیں ات مئے تقریباً دیما اور یہ مشکل حل بوت اور بخوبی۔ اور اما امیدوار اشیاں کہ ڈاکٹر صاحب ہمے کونیں جیالہ ءَ اور ہمارا ہمراہی کن اور ہر سطح ہمراہی ءَ گو، بالخصوص کہ آئی حلقہ گو میر اصغر ءَ یک جائیں اور آئی ہمراہ بیت اور اینی ءَ انشاءاللہ مئے ہمراہ بیت اور ما سب مردمانے کہ ادا نشتگیں شکر گزاراں، باقی برادریانے کہ گو ما ہمراہ و ہمراز انت، گو آوانی ہم شکریہ ادا کن۔ دگہ اگہ کوئسچن چیزے است۔ ما مرچی سرپد باں کہ مرچی جو استیں Peoples party under the platform of Peoples party یک ایشوے کہ سک زیادہ پولیٹیسائز ہم بیتا و سوشل میڈیا توکا بازیں ہما کہ ہما مردم ہم گوشگ لوٹاں کہ ہر وقت کہ آ منفی جو استیں پروپیگنڈا کنا یا اے پیمیں چیزانا جو استیں کوشش کناں کہ آیانا سیاسی وتی دگہ ساختے نے، بلے آ لوٹاں کہ منفی پروپیگنڈا یا دگہ معاملاتانی ذریعہ جو استیں وت کوشش کناں کہ مقامے پیدا کناں، گڑا آ مرچی ناکام بیتگاں۔ اور خوش آئند عملے کہ ما حاجی ملک شاہ صاحب سربراہی ءَ وتی پارٹی توکا تمامیں سروکیں لیڈرشپ سنگت ما درو نشتگیں، خوش اسلوبی سرا یک فیصلہ کتا۔ باقی گپ جو استے ما ظہور صاحب ءَ، اصغر صاحب ءَ درستانا جتاں کہ ما جو استے ڈاکٹر برکت صاحب ءَ ما جو استے مبارکباد پیش کنگ لوٹاں کہ آ باقاعدہ جو استے مرچی پیپلز پارٹی ءِ پلیٹ فارم ءَ چہ مکران ءِ چیپٹر ءَ چہ آ نومینیٹ کنگ بیتا ایز کینڈیڈیٹ سینیٹ۔ اور اصغر صاحب ءَ، حاجی ملک شاہ صاحب ءَ ہم ما مبارکباد پیش کناں کہ حاجی ملک شاہ صاحب چونکہ 259 ءِ مئے نیشنل اسمبلی کیچ کم گوادر ءِ امیدوار ایں کہ ڈاکٹر صاحب ءَ آئی حق ءَ وڈرا کتا اور ہمے حساب ءَ اصغر صاحب جو استیں پی بی 28 کیچ 4 ءِ امیدوار ایں، آئی ءَ ہم مبارکباد پیش کناں کہ جو استیں آئی حق ءَ ڈاکٹر صاحب ءَ مرچی وڈرا کتا۔ اور ما گوں ہمے جو استیں سوچ ءَ، گوں ہمے فکر ءَ انشاءاللہ تعالی پیپلز پارٹی ءِ پلیٹ فارم ءَ چہ ما انی دا موجود ایں سئے جو استیں کینڈیڈیٹ کہ ما پروونشل اسمبلیانی کینڈیڈیٹ ایں، میڈم مینا چو کہ مئے ریزرو سیٹ ءِ کینڈیڈیٹ ایں، ما کامیاب اگر بیتیں جو استیں ما ڈاکٹر صاحب ءَ انشاءاللہ تعالی بھرپور سپورٹ کنیں کہ آ جو استیں سینیٹ ءَ بروتیں، پہ مئے علاقہ ءِ واسطہ لیجسلیشن ءِ حوالہ بھی یا دگہ ہرچی معاملات بنتیں، شریں وڑیا جو استیں مکران ءِ اود نمائندگی ءَ بکاں۔ اور مارا ہمے امید ہے کہ ڈاکٹر صاحب یک کوہنیں جیالہ ءِ، آئی ءَ دیر ایں جو استیں مکران ءِ سیاست ءَ انوالو ایں۔ اور آ سینیٹ ءَ کہ وقت روت ءَ مئے مکران ءِ ایشوزانا بہتر سرپد ایں چہ آ دگہ مردمی ءَ، آیانا شریں وڑیا اودا ہائی لائٹ کن اور آیانی حل کنگ ءِ واسطہ بھرپور کوشش کن۔ انچو کہ واجہ ظہور صاحب ءَ گوشت و واجہ اصغر رند صاحب ءَ گوشت کہ واجہ ڈاکٹر برکت واجہ اصغر رند ءَ سپورٹ کنت ایں و آئی حق ءَ دست بردار بیگا ایں پی بی 28 ءَ۔ اور این اے 159 واجہ ملک شاہ ءِ حق ءَ دست بردار بیگا ایں، تو نہ صرف دست بردار بیگا ایں بلکہ مکمل وتی پارٹی ءَ سپورٹ کنت ایں، مئے دوئیں کینڈیڈیٹاں سپورٹ کنت ایں۔ پوری ڈسٹرکٹ ءَ، پوری ڈویژن ءَ کہ ہرچ مئے پیپلز پارٹی ءِ کینڈیڈیٹ ہستاں، درستاں سپورٹ کنت ایں۔ اور ما درست کہ پیپلز پارٹی ءِ کہ ما امیدواراں، جیسے کہ ما ریزرو سیٹ ءِ امیدواراں، باقی مئے کہ برات کہ کنٹیسٹ کنگا الیکشن، ما درست پابند ایں کہ ما یک دومی ءَ سپورٹ کنیں، ہرچ حلقہ کہ مارا ووٹ ہستیں، اسپیشلی مئے جند کہ حلقہ ہستاں، ما یک دومی ءَ سپورٹ بکنیں۔ اوش گوں ما ای ہم گوشگ لوٹاں کہ انچو ڈاکٹر برکت صاحب دست بردار بیگا انت، واجہ اصغر رند حق ءَ، واجہ ملک شاہ حق ءَ، ما ہم انشاءاللہ سینیٹ الیکشن ءَ مئے کہ ما ہرچی کہ مکران ایگا مئے پارٹی کے قائدین ءَ، پیپلز پارٹی کے مشترکہ فیصلہ ایں، چونکہ واجہ برکت صاحب پیپلز پارٹی ءِ یک وہدگیں یک جیالے، گڑا ما ضرور آئی ءَ سپورٹ کنیں سینیٹ ءَ انشاءاللہ، و مئے مکران کینڈیڈیٹ ایں۔